سلام تعنا باللي زخبركم تخطاتلتي تلفزيون دبصانة تግራይ ዕለታዊ ዜና እንሆ ንሸሞንተ ኣዋርሕ ኣብ ትሕቲ ሓይልታት ወረርቲ ዘስካሕክ ሕይወት ክሕልፍ ዝጸንሐ መብዛሕትኡ ህዝብና ሳላ ጀጋኑ ተጋደልቲ ደቁ ናጽነት ምስትምቃር ካብ ዝጅምር ሰሙናት ተቆጺሮም ኣለዉ ነበርቲ ርእሰ ከተማ ትግራይና መቐለውን ካብ ግፍዕታት እቶም ጨካናት ወተሃደራት ፋሽስቲ አብይ አሕመድ ሓራ ካብ ዝወጹ ድሮ ሓደ ወርሒ ኮይኑዎም ኣለዉ ንምዃኑ ኣብቲ ዝሓለፈ ሓደ ወርሒ ኣብ ትግራይ ዝተፈጸሙ ዓበይቲ ጉዳያት እንታይ እዮም ብዛዕባ ዘን ጅግና ሰራዊት ትግራይ ዝጭብጦም ዘሎ ዓበይቲ ዓወታትን ዝጥምት ጸብጻብ ከም ስዕብ ኣዋዲድና ይለና ርእሰ ከተማ ትግራይና ሰሜናዊት ኮኸብ መቐለም بتاريخ ندحريت ملستدائلنا أب أوان نقصنا هاتسأي يوهانس رابعي مغمتيت هاجر منقستي إثيوبيا نابزح الزلنا يوم وائل تمتين دمام وانا مغمتيت محدارا منقست تقرايم كابن نابن سرعات حقي سنة مقبار تفلي وازي فلت سبن ازتبها لفتر كلهم كبيناي عليت كبيناي هايمانوت بزي قدس كابزد الله عينت بركمن نبابرو يمصام بمعرض تاناقيدات تنبر عد سرعات عد حقي فقريز ملاليام كتمايام مقلم وررت حيلتات زرق تقراين مسنات زلون زيلون ششو سراويتو مسلفهم ناب تقراين تاتوم اتي نايمو داتا شطوم زنبرم نتا ماخل سحبت بوليتيكام ماخل مرمرن فلتاتن ماخل بهلن توريزمن زخونات كتما مقلم أب تعتي قصصرم مقبار دحر دمام نملا تقراي كم دلايكا مشنشان زبل زيق النحل منيروم أب مفلمتا معراف نايت كوينات بزنبرا حيل ناي زي ممتانن نسألاتي مخنيات نزي مخوانن تباهيلوم بزتوسن وسانم منقست تقراي نكتما مقل لقيقون تتوتسم ناستات شمون تأوارح مقلم معندري تسألات كوينام مناسياتا بصحيك أتريز رشان اللوم زقاف علوم ጋዜጠኛታታ ኣብ ማእኸል መገዲ ዝቕንጸሉሉም ማእኸላት ቅርስን ታሪኽን እታ ከተማም በቶም ታሪኽ ዘይብሎም ወረርቲ ዝራኸስሉም ነበርታም ነታ ወፂኦም ዝኣትውላ ግዘውን ብሞቕንን ዝወሃበሉም ሰዓት እትእቶ ተኣውጅላስ ህልም ዝበለ ናይ ጸላም ሸሞንተ ኣዋርሕ ሕሊፋም ይኹን እምበር ፈዳይሕነ ሰራዊት ትግራይ ኣብ ኣኽራናት ትግራይ ዓሪዱም ንዓርሱ እናደራጀወ ጸኒሑም أب ملاء تقراين ازتزرقها ششو سراويت صلائيم بزاقرم قلطافن جگننتن نادعخم كاب تقمو وصعب مقبار بوفر ألولا بانقام نخلهم ككم مصاصقوم صريقوم كالوت كتماتات تقراي حاران ناوص امصيوم نكتما مقله حارا بموصا حزبا كاب صلامنا برهان كاب زسغاغر انيهم حاد ورح مليوم كتما مقلم حراكا بتوتس النزم أبزلو حاد ورحيم بزحات قزفت فتسامتات تفتسيموم يوم اتقندن كلو تقراوي أبو وصاي هالو أبو وش تعديم بهادك قال وقحز أبحز حتو زنبر حتوم زمرتنا يوم انقستي ناب زنبرو يملس زبليوم زدمام بشالا قلصم سراوي تقراين هزب تقراين هزبي زمرتو منقستيم نابوتو تمليسوس دروكام شاد شاي زبن قداماي هصوص غبايوم اساليط اللوم زوم صلاتين تزي تصاريغوم دق اسكلونا يفدن سلاز خنا بزحالف وانا زمزغبنايم عوتاتن زواهلنا يم عقمتاتن عقيبنا قند تواሳይ ህዝባው ሂና ዝኮነ ህዝብ ትግራይ ሒዝና ጸላትና ድምስስ ተወሳኺ ምድላዋት ብምክያድ በናሪና ሰጎምና ቀትርን ለይትን ክንሰርሕ ይግባእ ናብ ሰራዊት ውሕዝ ዘሎ ሓድሽ ወለዶ ጥራሕ እንተ ይኮነ ኩሉ ህዝቢ هلونا نقصالتن حزب تግራይን بزتامن ንምርጋጽ ቃልስና ንሕይል ኣብዚ ክፍለት ዘሎ ህዝብ ትግራይ ይኹን ኣመራርሕኡ ምስ ህዝብ ኣምሓራ ዓፋር ኤርትራ ይኹን ምስ ካሊ ህዝቢ ብጻላእነት ክረእሲ ትረፍ ባእሱን የብሉን ቦገን ህዝቢ መንግስትን ሰራዊትን ትግራይ ኣብ ልዕሊ ህዝቢ ዝበጽሕ በደል ምብስባስ ጥቕዓት ክሕሰብ ዝኽእል ኣይኮነን ጸላእትና ህዝብን ህዝቢ ክዋግኡ ዝገብርዎ ምልዓላት ኩልና ክነፍሽሎ ኣለና ይኹን እምበር ብሽም ኣምሓራ ኤርትራን ካልኦትን ዝወረሩና ገበናት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝፈጸሙ ግን ፍርዶም ክረኽቡ ኣለዎም ዝተወረረ ንብረት መንግስቲ ህዝቢ ሰብ ሃፍትን ትግራይ ክምለስ ኣሎ ናይ ዝበጽሐና ጉድኣት ካሕሳውን ግድን ክረክብ ኣለና
ስለዝኾነውን ህልውና ድሕነትን ሰላሙን ህዝቢ ትግራይ ውሕስ ክሳብ ዝኸውን ብሓደ ገጽ ዓወታትና ንምስፋሕ ንምዕቋን ንምድልዳልን ብኻሊእ ገጽ ድማ ደመንጃታትና መሊእና ንምቕባር ብጽንዓት ክንጋደል ኣለና። ሓጺር ጉዳይ ትግራይን ህዝቢ ትግራይን ፖለቲካዊ ሕጋውን ዓለም ለኻውን መዕለቢ ክሳብ ዘይረኸበ ኩልና ድቃስ ክህልወና ይኽእልን። ህዝብን መንግስትን ትግራይም ዋጋ ሰላም ልዕሊ ማንም መንዳዕዲዖም ይፈልጡ ብምዃኑ እውን ዋላ እውን እዚ ኩሉ ግፍዕን መከራን ናብ ልዕሊ ህዝብና ወሪዱ ንሰላም ቅሩባት ብምዃን እዚ ኩናት ብሰላም መዕለቢ ንኽረክብ ብመንግስቲ ትግራይ ዝወፀ እማመ ሰላም እትኻልም ዓብዪ ፍጻመ እዩ። መንግስቲ ትግራይ ምስ ህዝቢ ዝገበሮ ሰፋሕቲ ሚጣት እውን እትኻልእ እዩ። ንከተማ መቐለ ሓራ ንዘውፅአ ወፍሪ ኣሉላ ኣባነጋ ስዒቡ ዝተኻየደም ብሽም ኣዴታት ትግራይ ዝተሰየመ ወፍሪ ድማ ንመላእ ደቡብ ትግራይ ሓራ ውፅኡስ ናብ ቅድሚት እውን እናመረሸ ይርከብ። ኣብዚ ሓደ ወርሒም ኣብ ማሕበራዊ ግልጋሎታት እውን ጸላእቲም ንትግራይ ብኩሉ ሸነኽ ዓጻጺኦም ንምንብርካኽ ሸናኺረምዎ ዝኸዱ ከም መብራህቲ፣ ስልኪም፣ ባንክን ካልኦት ግልጋሎታትን ናብ ንቡር ንምምላስ ዘይተሓለለ ጻዕሪ እናተገበረ ይርከብ። በዘይካዚም እቲ ካልእ ዓብዪ ፍጻመም ከተማ መቐለም ትማሊ ኣብ ኢድ ወረርቲ ኮይናም መሬት ጸቢባቶም ዝነበረት ግፍዐኛ ወተሃደራት ሎሚ ብጅግና ሰራዊት ትግራይ ምሩኻት ኮይኖምስ ሸኽሚ ከተማ መቐለ ኮይኖም ይርከቡ። ህዝብን መንግስትን ትግራይ ንሰላም ዘለዎም ቅሩብነት ንምርግጋጽ ድማ ካብቶም ኣብ ኢድ ሰራዊት ትግራይ ዝኣተዉ ምሩኻት 1,000 ዝኣኽሉ ብሰላም ናብ ዓዶም ምፍናዎም እውን እቲ ካልእ ኣብዚ ወርሒ እዚ ዝተፈጸመም ዓብዪ ፍጻመ እዩ። ወደ ውትድርና የሚባል እንደማልገባ ወደ አገር ቤት ተመልሼ ስራዬን እንደምሰራ ከቤተሰቦቼ ጋር ሆኜ መከራ እንደደረሰብኝ ምን አይነት ችግር እንደደረሰብኝ ውትድርና ውስጥ ገብቼ እኛ ስለምናውቅ በእኔ ይብቃ ነው የምለው። ሌሎችንም አስተምራለሁ ማለት ነው። ኣብ ዝሓለፈ ሓደ ወርሒም ንከተማ መቐለ ሓዊሱም ዳርጋ መብዛሕትኡ ክፋል ትግራይና ሓራ ወፂኡ ይርከብ። ይኹን እምበር ገለ ከባቢታት ምዕራብ ትግራይን ካልኦት ከባቢታትን ግን ሕዚ እውን ኣብ ትሕቲ ግፍዐኛ ወረርቲ ብምህላዎም እዞም ግፍዐኛ ወረርቲም ህዝብና እናበሳበሱ ይርከቡ። ነዚኦም ጸራሪግኻ መላእ ትግራይ ሓራ ንምውፃእን ወረርቲ ዘዕነውዋ ትግራይና ዳግም ንምህናፅን ሕዚ እውን ከም ትማሊ ኣብ ዓድና ሃልዎ ብደገም ሓድነትና ስጢምናም ቃልስና ክንሐይል ይግባእ መልእኽትና እዩ። ሃለዋትናን ድሕንነትናን ብቕልጽምናም ትግራይ ትስዕር። ሰብኣዊ ሓገዝ ዝፀዓና ቃፍላይ ካብ ክልል ዓፋር ናብ ትግራይ ከም ዝተበገሳ ተፈሊጡ። ውድብ ሕብራት ሃገራት ትማሊ ዕላዊ ከም ዝገበሮም ሰብኣዊ ሓገዝ ዝፀዓና 44 መካይን ትማሊ ካብ ከተማ ሰመራ ናብ ትግራይ ተበጊሰን ኣለዋ። ካልኦት 150 መካይን ድማ ናብ ትግራይ ንምንቅስቃስ ኣብ ከተማ ሰመራ እናተጸበያ ከም ዝርከባ ውድብ ሕብራት ሃገራት ኣፍሊጡሎም። ፋሽስቲ አብይ አሕመድ ምስ መላፍንቱ ሓይልታት በመውዳድ ኣብ ትግራይ ብሰንኪ ዝፈጸመ ወራር ዝተኸሰተ ሓገደጋ ጥሜት ብዓማኢት ኣሽሓ ዝቁጸሩ ወገናትና እናተሰቃዩ ከም ዝርከቡን እቲ ተኸሲቱ ዘሎ ጥሜት ዘስዕቦ ሓደጋ ንምውጋድ ይካየድ ዘሎ ስራሕቲ ሰብኣዊ ሓገዝ ድማ ሰዓን ቀረብ ነዳዲ መራኸቢ ሜላታትን ቀረብን ዕንቅፋት ከም ዘጋጠሞ ቢሮ ምትሕብባር ሰብኣዊ ሓገዝ ውድብ ሕብራት ሃገራት ኦቻ ኣመልኪቱሎም። ኣብዝዋና ውይይት ተጽዕኖ ይነይሩ እዚ ግን ካብ መጠን ላዕሊ ደስ ኢልና ብጣዕሚ ፀሓይ በሪቑና ክንብል ንኽእልና ሓንቲ እንኳ ህይወቶም ንሳኸ ከፍሉ ንበረኻ ኸይዶም እሞ እዞም ደቅና ጀጋኑ ታሪክ ሰሪሖም ክምለሱ ከለዉ ካብ መጠን ንላዕሊ ተሓጒስና ፈርስናይት ማልኢ ነይሩ ትወደይለ ዓወት ኢለዮ ኣብ ትግራይና ክልተ ሰለስተ ግዜ ሲዕርናዮም ቀጻሉን ክስዕሮም ኢና ኩል ግዜ ከዓ ትግራዋይነት ናተኩልዕ ይኽነብ
قطر العنات ناي توصل العنات النورة صلاي إيه كندم سلسلة تردسنا سيد كان هادي متصرع توابي سعره بجقنة البليز أنا نبتي بعد ما تغني تحلب صحيواتي أنا نبتي زوم تشفشفنا هم تابرهم حيلهم زي درسنا حرام زي نوص اسلم فلد مش كله إيد ما هاون كأهم عدل زي توك أمد هم تابرهم إيد نطلع يسوي بدي حرام إيد الساعتهم نايبهم يقولوا أنا يبون نقدر سرنا يا ولدنا أي تأمر سرحت يوم تمدقنا تحلب صحيواتي صبت تقرأي حطان زدل تقراي سعيرة تقراي تعوت تسعر ونسكع متقرشة ناب خلقوت زيناتاتنا كنسجر فاشستي أبي أحمد عبد العلي تجارو يفتسمو زلو كل مداوي قفعتات قصيلو للهم بفلاي عبد العلي سب حفت تجارو بصعوق يكايدو زلو قفعتات بمقصال عب كتما أديس أبا زركبو عب بيت تكالات تولرتي تجراي إن عصوا كم زركب غازيتا أديس فورتشون أفليت لهم بز مسرت هوتيلات أخسوم دبر دامو هوليلاند نجست سابا ديامندن أديسينان أبزقنا كم زت عصوا تغازيتا حبيرو لهم فاشستي عبي زاجير عب أديس أبان كالقوت كتماتات إثيوبيان ببزوح شيح زقطرو تكالات تجارو كم زعصوا بمننتهم طرح بعسرتات أشحاز قمتو تولرت تجراي كم زعسرن زي تفلاليو عالم لخ ميدياتاتن تكالات تحلقتي سبعوي مسلاتن إنها قلت يوم خبر وزمانا ورجع زي سكالو جمغي تاريخ نوض جمغي وحبرنا لحسس بزلولو هالواتنا دحننتنا بقلص أمن فلسفنا زي طوى بحالي من قد نتحكم عنا سقرو ببالحق نسقرو بعقلي أب مودعتم كأند مسمر ترجيان من قد بابرون أديس أبا جبوتي كم زتعصوه تحبيرهم أب منغو كللات عفارن سومالن بستول أدما وقرجت بأم أيزغط أورو سبات كم زموتون نزس عبود ما تيس عن حموشتن مئتاو نقداوي شقطات نبرتاتن شقطاتن كابننا بن إثيوبيا زملال سلوم كأندي متحلال في مسمر ترجيا مخاينن من قد بابرون أديس أبا جبوتي كم زتعصوهن US نيوز حبيرو لهم BBC بوغنو عطقات عفار عب كل الصومالي لعلي 300 سلمان سبات بمقتالهم زي تقطعو منأسي كل الصومالي نت مسمر ترجيا مخاينن من قد بابرون كم زعصو صبصيبو لهم فاشستي أبي أحمد بزعبا أتي قريج تقونا معز أو كاندي مسمر عديس أبا جبوتي زاقيد زبلونا قريلن بأركز زخبركم تبالكتنا نلومي زدالنا لكم زيناتات نزيوم يمسلونيروم أبخال أوت تمسلسلتي زعباتات مليسنا كنقانئنا كساب شعو سلام حالواتنا ندحننتنا نبقل صبنا تقراي تسعر